السلام علیکم دوستو، میں ہاں تہاݙا ہوسٹ امجد فاروق ڈاہ تے تساں پروگرام ݙیکھدے پئے ہو وسیب رنگ۔ وسیب رنگ جتھاں ہر روز ہک نویں شخصیت، ہک نواں چہرہ، ہر او وسیبی جیں اپݨے میدان وچ، میدان عمل دے وچ اپݨا ناں پیدا کیتس، اپݨا کم کر تے ݙکھایس اور اوندے جوہر کوں، اوندے جیڑھے کیتے ہوئے کم کوں لوکاں پذیرائی کیتی ہے، اوندے نال محبت کیتی ہے اور اوندے واسطے دعا کریندے وسیب کہ شالا اے جیڑھے ہیروز ہن ساݙے، اے ایویں کم کریندے رہ ونڄن اور مثال بݨے رہ ونڄن۔ اڄ دے ساݙے مہمان وسیب رنگ دے، جیویں کہ تساں ݙیکھدے وی پئے ہو، اور سویرے کوں اساں ہک جیویں پوسٹر وی چلیندوں کہ اڄ دے ساݙے جیڑھے مہمان ہوندے ہن، جیندے نال ساݙی گفتگو ہوندی ہے، جیڑھا وسیب کوں پیغام ݙیندے ہن، او ہن ساݙے جیڑھے سئیں اصغر گرماݨی صاحب۔ اصغر گرماݨی صاحب جیڑھے ہن، مظفر گڑھ دے علاقے چوک قریشی نال تعلق ہے انہاں دا۔ بہاؤالدین زکریا یونیورسٹی توں انہیں ایم اے سرائیکی کیتے اور جدید سرائیکی شاعری، خاص طور تے غزل دے میدان وچ ٻہوں ناں پیدا کیتے تے تجربے کیتے نے، جنہیں دے وچ ہک تجربہ سرائیکی مکالماتی جیڑھی غزل دا ہے، مکالماتی غزل دا جیڑھا تجربہ ہے، پہلی دفعہ انہیں کیتے، جیکوں عوام ٻہوں پسند کیتے۔ سرائیکی شاعری دا پہلا مجموعہ سیپ وی انہیں دا چھپ چکے۔ میں تہاݙے تے مہمان دے درمیان ٻہوں زیادہ حائل نہیں تھیوݨ چاہندا۔ میں فوراً چاہندا کہ تساں اپݨے پسندیدہ شاعر، اپݨے محبوب شاعر اور جیندے نال تساں محبت کریندے ہو اور ہر ویلے اوکوں ݙیکھݨ سݨݨ چاہندے ہو، تے انہیں دے درمیان جیڑھا ہے نا۔ السلام علیکم جناب اصغر صاحب۔ وعلیکم السلام، وعلیکم السلام مرشد، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہیوے؟ الحمدللہ، صاحب، تساں ٹھیک ہو؟ سب توں پہلے ٻہوں مہربانی سئیں، تہاݙی مہربانی، تہاݙی پوری ٹیم دی مہربانی کہ تہاݙے توسط نال کہ اے جیڑھے حالات خاص طور تے چلدے پئے ہن، ہک وبا دے یا جو وی اتھاں مجموعی طور تے عالمی حالات ہن، خیر سارے ملکی وی نہیں، تاں او جتھاں سوشل گیدرنگ دے اتے پابندی ہے، مشاعرے تے، سوشل اجتماعات تے، کٹھ دے اتے پابندی۔ چلو، سائنس دا شکریہ کہ اینجھیاں مشیناں انہاں ݙے ݙتیاں کہ کہیں نہ کہیں حوالے نال اساں دوستیں نال سانجھے تھی ویندے ہیں۔ اور تساں جیہے مہربان دوست اے سایہ کرب ہن کہ ساکوں اپݨی مہربانی نال انہاں نال ہم کلام تھیوݨ دا موقع ملدے۔ ٻہوں مہربانی ہے تہاݙی۔ اتفاق اے ہے کہ میں ذرا دوستاں کوں وی فیل تھیندا پیا ہوسی کہ دیہاتی لوگ ہیں نا، تے دیہات وچ میں پہلے وی ڳالھ کریندا پیا ہاں کہ گورنمنٹ دے محکمے خصوصی طور تے او کوئی زیادہ دیہاتیں the care نہیں کریندے۔ تاں او بجلی ڳئی ہے، جیڑھے ویلے دی اندھاری آئی ہے، ولا بارش آئی ہے، حالی تک وی میرا خیال ہے ٻاہر کجھ آواز آندی پئی ہے، شاید اتھاں مینہ ہے، بارش ہے حالی وی۔ بجلی کائنی، اوندی وجہ کولوں میکوں تھوڑا جیہاں موبائل لائٹس دا ارینجمنٹس کرݨے پئے ڳئے۔ اتفاق اے تھئے کہ میرا یو پی ایس وی خراب تھیا پیا گھر دا، اوکوں وی بݨوا نہیں سڳیا تے میں او سارا کجھ۔ جی ہݨ ساݙا او شاعر جیندا یو پی ایس وی جیندا جواب ݙے ونڄے شاعر دا، بجلی وی نہ ہووے، لائٹاں وی نہ ہوون، لیکن عوام اوکوں ݙیکھݨ واسطے بے تاب ہووے تے ول میں تہاݙے نال کمٹمنٹ کیتی ہے دوستیں نال، تساں اناؤنس وی کر ٻیٹھے وے، تساں اتنا مہربان دوست ہیوے کہ میکوں چنڳا نہ لڳدا پیا کہ میں اتھاں کوئی قسم عذر پیش کراں تے ولا عذر کراں۔ خیر، حاضر ہیں، ٻہوں مہربانی ہے تہاݙی، اللہ پاک سلامت رکھے تہاکوں، جیوو ہوو۔ میرے سامݨے کیونکہ سئیں۔ تہاݙا سفر گرماݨی سئیں، تہاݙا جیڑھا سفر ہے، تساں اے کݙاں تہاکوں پتہ لڳے کہ میں ہک ایسا شاعر بݨساں جیڑھا میکوں لوگ اتنی محبت نال سݨسن اور میں سرائیکی وسیب دا مسائل اور اوندا احساسات، جذبات دا اظہار کر سڳساں؟ اے سفر کتھوں شروع تھئے تے کتھاں پہنچے؟ اچھا، تہاݙے خواب، انہاں دی تکمیل۔ بچپن دیاں ڳالھیں ہن جیڑھیاں نا، بچپن دیاں، او کیونکہ بچپن دے حوالے نال ہی ݙیکھو کہ ہک ٻال اگر اوں فیل کریندا ہا تاں او کوئی، میرا خیال ہے، اوکوں غلط یا اوکوں مزاح یا اوکوں اوں رنگ اچ نہیں ݙیکھݨا چاہیدا۔ میں چھوٹا جیہاں ہامی نا، ٻال ہامی، تو میں اپݨے والد صاحب ہوݨیں دے آکھݨ تے یا گھر والے، میں سکول توں ولا ہا تے میں او کجھ ڳویں ہوئیاں ہن یا ہک ݙو منجھیں ہوئیاں ہن یا ایویں کجھ انہاں کوں چھیڑ کے وینا ہم، یا ٻکریاں شکریاں، خیر جو وی ہوندے ہن جانور، چھیڑ کے وینا ہم۔ اچھا، اتھاں ٹٻے دی چوٹی تے ونڄ ٻیٹھا، تلے ایویں دید کیتی، فصل ٻیلی کھڑی ہے تھئی، جیڑھی شے دی وی ہے، کݨک ہے، سریاں ہن، کپاہ ہے، جیڑھی چیز اوں موسم دے مطابق۔ میں ہݨ ٹٻے تے کھڑا تھیا۔ عام طور تے میں تہاکوں ݙسیندا پیاں کہ میں او امیجن کرینا ہم، او ہک ٻچے دا، ٻال the imagine ہا، ݙوجھی چوتھی آلے ٻال the imagine ہوندے، ٻالیں آلی کار۔ کہ اے جیڑھی فصل ہے، دراصل اے لوک ٻیٹھن تے گیدرنگ ہے، تے میں اتھاں سٹیج تے کھڑا، اے ٹٻہ جیڑھا ہے سٹیج، اور میں انہاں نال جیڑھا نا خطاب کریندا پیاں، او الویندا پیاں، اور او ہوا نال جیلے او جھمدے ہن، او اوندے تیلے جیڑھی فصل ہوندی ہے، تاں او میں اوکوں اپݨی گفتگو یا جیڑھی میری ڳالھیں ہن اوندی اپریسیئیشن سمجھدا ہم کہ اے سر لݙیندے پئن لوک۔ اچھا، خیر، اے یعنی اوں ٹائم جیڑھلے ݙوجھی چوتھی کلاس اچ سٹوڈنٹ ہم۔ ٻی چیز اے تھئی کہ میرا دوست ہے کامران قمر، اردو دا شاعر ہے، بڑا شاندار۔ او تے میں کچی پہلی دے کولو آکھو ایم اے تک دے کلاس فیلو ہیں۔ اچھا، او اساں ݙوجھی اچ ہی غالباً ساکوں شوق پئے ڳیا کہاݨیاں پڑھݨ دا، آؤٹ آف کورس کہاݨیاں۔ اوں دور اچ کہاݨیاں ہوندیاں ٹارزن دیاں، عمرو عیار دیاں، سپر مین دیاں، شاید تساں وی پڑھیاں ہوون، ݙٹھیاں ہوون۔ عمرو عیار پڑھدے ہاسے، چھوٹے چھوٹے۔ ہاں، زنبیل ہوندی۔ جی، جی۔ اچھا، او کہاݨیاں پڑھدا ہاسے، انہاں دیاں کوئی 4 آنے دی، کوئی 8 آنے دی، کوئی روپے دی، کوئی 2 روپے والی موٹی کہاݨیاں دی۔ او پڑھدے ہاسے اساں۔ اوں دور اچ ݙوجھی تریجھی اچ اساں لائبریری بݨا گھدی۔ تریجھی چوتھی اچ جیلے ہامی، میں اوکوں، کامران کوں ہک کتاب ݙتی، میں کہ اے پڑھ، تیکوں کہاݨیاں بھل ویسن۔ او کوئی میرا خیال ہے اوں ٹائم سسی پنوں دی کہاݨی میرے ہتھ لڳی، میں او پڑھی، میکوں مزہ آ ڳیا۔ میں کہ اے پڑھو، تیکوں بھل ویسن۔ اچھا، ولا ایں اینگل تے ٹر پیوسے، سسی پنوں، سوہݨی مہیوال، ہیر رانجھا، لیلیٰ مجنوں، شیریں فرہاد، اے پڑھ گھدوسے۔ اوندے بعد ولا بھئی ہݨ ایندے کولوں اڳتے مزید کیا کروں؟ پچھے، اچھا، کوئی اخبار دا ٹکڑا ہے، پڑھ سٹے، کوئی کشا ہے، آؤٹ آف کورس کتاباں پڑھݨ، بھانگ سکول ہے، کھلے کھاندے پیوں اپݨی کلاس وچ، ذمہ کم نہ کرݨ پاروں یا سبق نہ، آؤٹ آف کورس چیزاں بھاویں اخبار وچ لبھن ہا، بھاویں کتابیں وچ، او بڑیاں اٹریکٹ کریندیاں ہن، پڑھدے ہاسے، پڑھ سٹیندے ہاسے۔ پنجویں یا چھیویں اچ ہامی جیڑھے ویلے میں شہاب نامہ پڑھ گھدا ہا۔ اچھا، ایویں ولا پنجویں چھیویں اچ۔ اچھا، ڈائجسٹ والے پاسے آ ڳیوسے، عمران سیریز ہے، ڈائجسٹ پڑھدے پئے ہیں، اخبار جہاں پڑھدے پئے ہیں، تے پتہ نہیں کیا کچھ۔ ولا شہاب نامہ دے بعد ممتاز مفتی دیاں کتاباں پڑھݨ شروع کر ݙتیاں، علی پور کالی ہے، الکھ نگری ہے، ایویں لبیک ہے، ٻیاں ٻیاں چیزاں، اے ساریاں، یعنی اے تساں اے ݙیکھو کہ جیلے مڈل سٹارٹ تھئی ہے تے اساں اے چیزاں تقریباً پڑھ چکے ہاسے، جو مڈل اچ کامران the section میرے سیکشن کولوں علیحدہ تھی ڳیا۔ ولا او ڳالھیں ختم تھی ڳیاں، او اپݨی جا، میں اپݨی جا، لائبریری ہئی، کتھیں رل ڳئی، جو وی تھئی۔ سارے ولا تجدید آکھوں کہ ایف ایس سی اچ ہاسے اوں ویلے۔ میں مکان ہک کرائے تے گھدی پیا ہم آپ ڄاݨ پڑھݨ دی خاطر۔ کرائے تے نہ، ابے دا ہک دوست ہا، اوں میکوں ہک کمرہ ݙتا ہویا کہ گھر والے ڈسٹرب کریسن، اتھاں آ کے پڑھا کریں۔ اتھاں ولا کامران آوݨ شروع کر ݙتا، ولا او ہک تجدید تھئی۔ او میکوں پتہ لڳا بھئی کامران شعر آہدا ودے تے اردو وچ۔ او پچھے او پی کے فلم وچ ہک سین ہے نا، او رزلٹ ݙیکھݨ ویندے تے ولا او آہدے کہ دوست اگر فیل تھیوے تے ارمان لڳدے، لیکن اگر او تہاݙا نکما دوست جو تہاݙے کٹھے آوارہ پھردے فرسٹ آوے تے تاں زیادہ ارمان لڳدے۔ زیادہ ارمان لڳدے۔ تے زیادہ ارمان لڳدے۔ تو میں ݙٹھا بھئی اے تاں شاعر بݨ ڳئے تے کتاباں تاں میں وی پڑھدا ہم، کیویں میں ݙیکھاں کر سڳدا، نہیں کر سڳدا۔ شاعری دیاں کتاباں وی سارے مطالعے وچ رہ ڳیاں اوں دور وچ، جنہاں آؤٹ آف کورس کتاباں پڑھدے ہاسے۔ تے میں سمجھدا کوئی اندر ایسا ردھم سیٹ تھیا کھڑا ہا کہ میکوں اوندے کیتے کوئی خصوصی طور تے جیڑھے بہوراں ہن یا جیویں لوگ اساتذہ او کریندن، میکوں حالی تک نہیں آئیاں۔ اے حقیقت ہے۔ اندر دے کوئی ردھم ہن، انہیں دے تحت شعر آکھݨ پئے ونڄے۔ کامران اردو اچ آکھݨ پئے ڳیا، میں سرائیکی اچ آکھݨ پئے ڳیا۔ خالق خدا نال سانجھے تھیوسے، انہیں محبتاں ݙتیاں بے پناہ ڈھیر ساریاں۔ جتھاں ولا اللہ سوہݨا اتنا زیادہ لوگیں دیاں محبتاں ݙیوے، اتھاں کجھ لوگ اینجھے وی ہوندن جیڑھے تہاݙے نال محبت نہیں وی کریندے، چلو اساں کوں نفرت نہ آکھو تاں احتیاطاً۔ محبت نہیں وی کریندے۔ او پچھے ولا انہیں کوں وی برداشت کرݨا پوندے، او وی اللہ نامی ہوندن تے اے وی اللہ نامی ہوندن جیڑھے محبت کرݨ والے ہوندن۔ تاں محبت کرݨ والے وی سلامت رہون، جیڑھے محبت نہیں کریندے او وی تاں کہیں نال محبت کریندے ہوسن، او وی سلامت رہون۔ پاک انہاں دا وی اپݨی امان وچ رکھے۔ باقی جہاں تک ہیندی ہے ذاتی زندگی دی، تاں دنیا دے مرشد سارے زندگی دے رنگ ݙٹھن۔ راڄ کرائیں بوکھنڈائی ہے۔ اتنا کہ میں ہݨ کتاب لکھدا پیاں، بیسیکلی اوکوں سٹارٹ تے کیتا ہم سفرنامے دے طور تے، نثر دی کتاب ہے۔ لیکن او ولا اوندے وچ سفرنامہ شمالی علاقہ جات دا، لیکن اوندے وچ تھوڑا جیہاں ہک ایسا وچ کردار آئے تے ولا اوندے وچ ٹرن آئے کتاب دے وچ کہ او کہیں طرح ایں پاسے وی لڳی ڳئی ہے، سوانح عمری والے پاسے، او وی میں لکھساں۔ زندگی دے سارے رنگ ݙٹھن سے۔ میں سمجھداں کہ ہک بندہ اگر غریب ڄمے اور غریب ہی مر ڳئے تاں اوں وی زندگی کائنی ݙٹھی۔ ہک بندہ اگر سونے دے چمچ منہ اچ گھن کے ڄمدا پئے اور چاندی دی کھٹ تے مر ڳئے تاں اوں وی زندگی دے پورے رنگ کائنی ݙٹھے۔ او وی وقت گزارین سے کہ کئی کئی مہینے گھر اچ سالن ناں دی کوئی چیز کائنی، چٹنی تے اوندے نال، لسی نال گزارا تھیندا پئے۔ او وی دوستیں دے توسط نال وقت آئے کہ فائیو سٹار ہوٹلیں وچ وی ٻاہوݨا نصیب تھیا دوستیں دی وجہ توں۔ زندگی دے سارے رنگ قریب کولوں میں ݙٹھن، میں محسوس کیتن، میں اپݨے انہاں وچوں گزریاں، انہاں رنگیں وچوں۔ تے شاعری دراصل او واردات ہوندی ہے، قلبی، روحانی یا جسمانی، شاعر جنہیں وچوں گزردے یا جیکوں محسوس کریندے۔ کیفیت جیڑھی شاعری دے وچ بݨدی ہے نا، او تہاݙا ذاتی تجربہ ہوندے۔ تساں محب دے طور تے وی ٻولیندے کھڑے ہوندے وے تے کتھیں نہ کتھیں ذاتی تجربہ کھڑا ہوندے۔ محبوب دے طور تے ٻولیندے پئے وے تے تہاݙا کوئی ذاتی تجربہ کھڑا ہوندے۔ جتنے حد تک جس نوعیت دا، جس شدت دا تہاݙا ذاتی تجربہ ہوسی، تساں بکھ تے ٻولیندے پئے وے اور تہاݙا کوئی ذاتی تجربہ کائنی، تاں تساں او کیفیت اڳوں تساں نیوے پہنچا سڳدے اپݨے سامع تک، اپݨے قاری تک۔ تساں محبت تے ٻولیندے پئے وے، تہاݙا ذاتی تجربہ کائنی محبت دا، تاں تساں او کیفیت، او جیڑھا تساں آکھݨا چاہندے وے، اوں شدت نال اڳوں نہ پہنچا سڳسو۔ شعر اوہو چنڳا ہوندے جیڑھا کہ بقول غالب، میں نے یہ جانا کہ گویا یہ بھی میرے دل میں۔ تاں او اڳوں سݨݨ والا ایہو سوچے کہ یار، اے تاں میری ڳالھ ہے، میں ایویں سوچا ہا، میں ایویں کیتا ہا، یا میرے اتے اے چیز گزری ہے، میں اوکوں ایں بیان نہیں کر سڳیا، ایں بیان کر ݙتے۔ شاعر اور غیر شاعر وچ ایہو فرق ہوندے۔ میں آہدا ہوناں کہ جیڑھا شاعر ہے نا، تے جیڑھا ہک جسم ہے نا، ہک انسان ہے، تاں اوندے اندر ہک ٻیا انسان ہوندے۔ او کہیں کہیں دے اندر دا انسان ٻول پوندے، الوا پوندے۔ او پچھے جلے الوا پوندے، اوندے گفتگو مختلف، اوندا اظہار مختلف طریقے نال کریندے۔ کوئی پینٹنگ کر کے، کوئی آرٹ دے ذریعے، کوئی سر نال، کوئی شعر لکھ کریں، کوئی نثر لکھ کریں۔ او اندر دا دراصل انسان ہوندے ٻولیندا پیا۔ شاعر وی تے ہک عام انسان ہوندے، کوئی اوندے وچ سپیشلٹی اگر ہوندی ہے تو ایہا ہک شاعری ہوندی ہے، باقی ایندے ادر دین ایندے کوئی ٻی چیز تاں کائنی ہوندی کہ او چنڳا وی تھی سڳدے، بینگ اے ہیومن بینگ، تے گندا وی تھی سڳدے، اوندے وچ اچھائیاں وی تھی سڳدین، اوندے وچ برائیاں وی تھی سڳدین۔ ہک دوست ملیا تے یار فلاں شاعر اوں ناں گھدے اوندا، اوندی شاعری پڑھ کے میں اوندا دیوانہ تھی ڳیاں تے ایں تھیاں تے اوں تھیاں تے میں ولا اوکوں ملݨ ڳیاں تے اوں تے میکوں بڑا مایوس کیتے۔ ایں کیوں تھیا ہوسی میݙے نال؟ میں اوکوں آکھیا کہ یار اوندی وجہ اے ہے کہ توں جیڑھا پڑھدا رہ ڳئیں تاں او ہک شاعر کوں پڑھدا رہ ڳئیں۔ جیڑھے ویلے توں ملیں ونڄ کریں ہک انسان کوں ملیں۔ ٹھیک ہے نا؟ اوندے وچ تمام بشری خوبیاں، خامیاں موجود ہن، جیڑھا انسان تیکوں ملدا پیا، جیڑھا ملیے اتھاں۔ اوندے وچ جیڑھیاں خامیاں ہن، او تیکوں عجیب لڳن کہ ایندے وچ نہیں ہووݨیاں چاہیدیاں۔ تے اوندے وچ جیڑھیاں خوبیاں ہن، او توں پہلے ݙٹھی ودا ہوں۔ ہݨ میں مثال دے طور تے میں اگر آکھاں کہ جاپان دا شہر ہے ٹوکیو، اور اوندا ناں جلے گھنساں یا میں اوندا بارے سݨساں تاں ہک فرضی جیہاں خاکہ ذہن وچ بݨیساں، ایں ہوسی، ایں ہوسی، اوں ہوسی۔ سوری، اے تھوڑی جی لائٹ او تھیندی پئی ہے۔ ہاں، اوندے وچ او ہے کہ اوندا میں خاکہ بݨیساں کوئی فرضی کہ جناب، ایں ہوسی تے اوں ہوسی۔ اڳوں جلے میں ملݨ کیتے اتھاں ویساں، ہیندے اتے اوکوں ݙیکھݨ کیتے، تو یقیناً او میݙے جیڑھا ایہو ہے خاکے کولوں یکسر مختلف تھی سڳدے، ہووݨا وی چاہیدا، ہوندا وی ہے عام طور دے اتے۔ تے لائٹ میرا خیال ہے موبائل دی وی چھٹی کر ڳئی۔ تے بس او تہاݙا بارش تھئی ہے نا، اوندی وجہ کنوں، لائٹ دی وجہ کنوں ول یو پی ایس تے دباؤ تے ول لائٹ، اڄ کل لائٹ تے شہریں کہ جے تک لائٹ نہ کریندے بندوبست، تساں جاری رکھو، ساݙی گفتگو چلدی رہݨی چاہیدی ہے۔ جی، جی۔ اچھا، او پچھے کتنے پرسنٹ ہے؟ ہاں، تے اے کیوں بند تھئی ہے؟ او ہیندے تے لڳی پئی ہے اپݨا پاور بینک تے۔ اچھا، چلو، it's okay. او بیٹی میری دا موبائل ہے نا، اوں ولا میکوں آن کر ݙتی۔ اچھا، او پچھے او کیا ہوندے کہ ہک فرضی خاکہ انسان بݨیندے، جیڑھی چیز کوں نہ ݙٹھی ودا ہووے یا جیڑھی چیز کوں محسوس نہ کیتی ودا ہووے، اوندے بارے آگاہی نہ رکھدا ہووے۔ تے او جیڑھے ویلے ونڄ کریں ملدے، سم ٹائم اے تھیندے کہ او جیڑھا اوندا فرضی خاکہ ہوندے، اوندے کولوں مختلف، اچھے والا مختلف ہوندے۔ سم ٹائم اے ہوندے کہ او برے والا مختلف ہوندے۔ کجھ چیزاں، کجھ مقامات ایسے میں ݙٹھن، وزٹ کیتے نی یا ڳیاں سیر سپاٹے تے دوستیں نے کٹھے، جیویں میں امیجن کیتا ہا، تصور کیتا، اوندے کولوں زیادہ خوبصورت ہے۔ کجھ لوگ وی ایسے ملین جنہاں دے بارے میں ٻاہر ٻہہ کے سوچیندا ہم کہ ایں نہ ہوسن، ایں ہوسن، اوں ہوسن۔ لیکن میں میری اوں سوچ کوں جیڑھا نا، او اتھاں ونڄ کریں۔ عام طور دے اتے کہ تساں جو وی سوچے، اوندے چیز برعکس ہوندی ہے، برعکس پازیٹیولی تھی سڳدی ہے، نیگیٹیولی وی تھی سڳدی ہے۔ تاں شاعری محسوسات دا ناں ہے، محسوسات دے اظہار دا ناں ہے۔ اندر دا جیڑھا کوئی ایہو کھڑے، شاعری مسیحائی کریندی ہے۔ میں اپݨی اگر ذات دے حوالے نال ڳالھ کراں تے کئی مقامات ایسے ہن میرے اتے، میری زندگی دے اتے، میری پرسنل دے اتے کہ اگر میں شاعر نہ ہوندا تاں میں ضائع تھی ڳیا ہوواں، ممکن ہے مر ڳیا ہوواں، ممکن ہے اگر ہوواں وی ہا تاں کتھائیں ضائع شدہ حالت وچ جیویں نہ ہووݨ ہوندے، اوں ہوواں۔ اتھاں شاعری نے میری مسیحائی کیتی۔ شاعری نے میکوں حوصلہ ݙتا، میکوں امداد کیتی۔ اور ہیں شاعری دے ذریعے نال میکوں اتنے دوست ملے، اتنے محبت کرݨ والے لوگ ملے کہ انہاں نال میں سانجھا رہیم۔ اور انہیں میرے ڈھیر سارے دوست ایسے وی ہن جنہیں میری تکلیفات دا، میرے جیڑھے مسائل ہن، انہاں دا مداوا کیتا۔ اڄ الحمدللہ، ثم الحمدللہ، میں ٻہوں اچھی ایندے وچ ہاں، معاشی اور معاشرتی حوالے نال وی، دوستیں دی محبت دے حوالے نال وی میری جھولی بھری ہوئی ہے۔ اللہ پاک دوستیں کوں سلامت رکھے۔ اچھا، ڳالھ اے کہ لسٹ ٻہوں لمبی ہے۔ میں چاہنداں کہ میرے اے جیڑھے ساݙے کامن دوست ہن، تہاݙے نال محبت کرݨ والے ہن، میں چاہنداں انہاں دا پیغام تہاکوں ضرور ݙیواں۔ ول اڳوں والا سوال کنٹینیو کریں۔ ارسلان شاہد، ارسلان شاہد جیڑھے گریٹ پیپل، بلال میرانی صاحب ساݙے ماشاءاللہ بڑے زبردست جید صحافی ہن، شاندار او آہدن۔ ام ہانی ماشاءاللہ، عنایت اللہ ماشاءاللہ، عامر شہزاد صدیقی صاحب ملتان توں آہدن ماشاءاللہ، ملک حیدر بھوہڑ ماشاءاللہ، محمد ثاقب ریاض ماشاءاللہ، آفرین ملک ݙیندے پن، شاہد ڈار صاحب آہدن، اصغر گرمانی سئیں، کمال شاہد، راحت علی، راحت علی آہدن کمال سر جی ماشاءاللہ، ملک تیمور اعظم، نصراللہ مستوئی صاحب ݙیکھدے پن، خان بشیر احمد ݙیکھدے پن، خان بشیر احمد بلوچ، اے روہی توں تعلق ہے انہاں دا۔ آہدن امجد بھائی اصغر گرمانی صاحب کوں ہک دفعہ روہی میݙے کول تاں گھن آؤ۔ خلیل فاروقی صاحب فرانس توں، اسلم گرمانی صاحب وی، خواجہ کلیم کوریجہ صاحب مٹھن پور توں ݙیکھدے پن، سلیمان پاکستانی، علی سخنور صاحب ماشاءاللہ ادیب، آپ وی ادیب ہن، مصنف ہن، کئی کتاباں لکھیاں نے، بڑا ناں انہاں دا، پڑھیندے وی ہن، ماہر تعلیم ہن۔ محمد سلیم قریشی صاحب ݙیکھدے پن۔ اسلم گرمانی صاحب فرمیندن، سئیں اصغر گرمانی کوں سلام نال دعا جو زندگی اچ چس چاؤ تے جیوو ہو۔ یاسر ادریس ایڈووکیٹ ہن، ماشاءاللہ بہترین وسیب رنگ سے۔ علی سخنور صاحب فرمیندے پن کہ وسیب کے رنگوں سے دھرتی کو رنگنے کا نہایت دلکش انداز۔ اللہ بھائی امجد فاروق کو مزید ہمت عطا فرمائے، آمین، آمین۔ ملک حسنین تہاݙا دیوانہ ہے ساݙے خبریں دا، ماشاءاللہ اے بڑا ہک ساݙا پورا دفتر ہے سنبھلیندے۔ او آہدے سئیں دھرتی دی آواز۔ ملک حسنین آہدے سرائیکی زبان دا فخر۔ خلیل فاروقی صاحب آہدے ماشاءاللہ ویری نائس، کمال شاعر گرمانی صاحب۔ نصراللہ مستوئی صاحب آہدے حقیقت دی شاعری کرݨ والا وسیب دا وݙا شاعر۔ سیف روہی، امن بیلا، فاضل پور اچ اصغر گرمانی نہ ہووے، میکوں آپ کوں مزہ نہیں آندا۔ پروفیسر نصراللہ مستوئی، پروفیسر کامرس کالج دے، ماشاءاللہ۔ اور جناب سمیع اللہ صاحب، شبلی شبکوئز غوری، پیپلز پارٹی نال دے رہنما ہن، ماشاءاللہ، او وی ݙیکھدے پئے، نظر حسین سرویا صاحب۔ اور ملتان ریڈیو اسٹیشن دی اسٹیشن ڈائریکٹر کوثر ثمرین صاحبہ، جیڑھی بذات خود آپ شاعر ہن، ادیب ہن، دانشور وی ہن اور انتہائی ایکٹیو ہن۔ اور ریڈیو پاکستان وچ مطلب جݙوں دے او آئے ہن، اڄ تک او جیویں چلیندے پئے ہن، یعنی زبردست تبدیلی گھن آئے ہن۔ او آہدن واہ جی واہ۔ نعیم گیلانی صاحب ݙیہدے پئے۔ کوثر ثمرین، ساݙی بھیݨ آہدی ہے، مرشد سݨوا ݙیو، سنوا دیجیے، مرشد سنوا دیجیے۔ اے وی ہݨ ایندے بعد ضرور تساں اے ڳالھ انہاں دی سی گھنو، کنسیڈر کرو۔ فیض اللہ ڈار صاحب، ملک امداد ڈار، کوثر ثمرین صاحبہ آہدن، best wishes and congratulates۔ Noman اعجاز، محمد علی اور ملک امداد ڈار آہدن، اے شخص میں تیری جستجو میں بیزار نہیں ہوں، تھک گیا ہوں۔ تہاݙا کلام ہوسے، اوندے بعد السلام علیکم آہدن، کمال پروگرام، عنایت اللہ اور سرور اعوان صاحب ݙیکھدے پئے، محمد ثاقب ریاض، فیض اللہ سرائیکی وسیب دا ماݨ۔ سرور اعوان صاحب آہدن، اصغر جانی وسدے رہو ہمیش۔ نعیم گیلانی صاحب کامرس دے وچ ہن، ماشاءاللہ ملتان، کمال سرائیکی پوائنٹ آہدن۔ شبلی شبخیز غوری صاحب فرمیندن، اصغر بھرا کوں سلام۔ تہاکوں سلام ݙیندے پئے سئیں۔ اور حماد خان نیویارک توں حماد خان ݙیہدے پئے، پروفیسر حماد خان۔ تے او اڳوں اپݨا اکبر خان چانڈیہ، زبردست امجد فاروق صاحب۔ حماد خان آہدن، جدید سرائیکی غزل دے نمائندہ شاعر اصغر گرمانی صاحب۔ شاہنواز ڈار صاحب، ماشاءاللہ سئیں عمر دراز ہووے۔ ملک اسحاق علیم صاحب ساݙے جام پور دے خود ماشاءاللہ ہک وݙا ناں ہن، ادیب ہن، شاعر ہن اور مفکر ہن، درویش ہن تے ایڈووکیٹ وی ہن او ماشاءاللہ۔ تے اللہ تعالیٰ انہاں سارے دوستیں کوں خوش رکھے، ایویں وسیب رنگ قائم دائم راہوے اور ایویں تہاݙے جیہے ہیرو، تہاݙے جیہے لیجنڈ لوگیں نال ملݨ دا ساکوں موقع ملدا راہوے، تاکہ اساں وی الاوݨ سکھوں، اساں وی سکھوں کہ ساݙے جیڑھے لیڈرز ہن، ساݙے جیڑھے ہیں ویلے گھن تے ٹردے پئے سارے وسیب کوں، اساں انہاں دے وچ ݙیکھوں کیا کیا ساکوں سکھا سڳدے۔ تے تہاݙا اے کلام وی ضرور سݨا ݙیو، تاکہ کلام دے بعد تہاݙا ضرور، ضرور۔ سارے دوستیں کوں پہلے تاں انہاں دی محبت، انہاں دا شکریہ، خصوصاً میں او جیڑھا ذکر کریندا پیا ہاں نا، کہ کجھ دوست ایسے ملن جنہیں میری زندگی دے کجھ اتار چڑھاؤ جیڑھے ہن، انہاں کوں مینٹین کیتے، انہاں کوں سدھا کیتے۔ اور اپݨی محبت نال میرے جیڑھے مسائل ہن، انہیں کوں اپݨے مسائل سمجھ، انہیں وچ سب توں سر فہرست اسلم خان گرماݨی صاحب ہے۔ او پروگرام ݙیہدے ٻیٹھن، میرے کیتے اعزاز دی ڳالھ ہے۔ باقی سارے وݙے ناں ہن، تو تساں آپ وݙے بندے ہو، ظاہر ہے تہاݙے جتنا وی فین فالوئنگ ہے، تہاݙے احباب ہیں، وݙے لوک ہیں، سارے دی ٻہوں مہربانی۔ میں ایویں کوئی شعر سݨوا ݙینا تہاکوں کہ عنایت۔ لاریاں دے وچ میں وی ہوساں، زاریاں دے وچ میں وی ہوساں، میݙے بعد اسمان دو ݙیکھیں، تاریاں دے وچ میں وی ہوساں۔ میݙے بعد اسمان دو ݙیکھیں، تاریاں دے وچ میں وی ہوساں۔ تیکوں سارے چنڳے لڳدن، ساریاں دے وچ میں وی ہوساں۔ تیکوں سارے چنڳے لڳدن، ساریاں دے وچ میں وی ہوساں۔ سر دے وال چھڑاوݨ والی ڳاریاں دے وچ میں وی ہوساں۔ سر دے وال چھڑاوݨ والی ڳاریاں دے وچ میں وی ہوساں۔ تیݙیاں واریاں ولسن اصغر، واریاں دے وچ میں وی ہوساں۔ ہک دفعہ ایں تھیا کہ ٹی وی تے ڳئے ٻیٹھے ہاسے، لائیو پروگرام چلدا پیا، عزیز شاہد صاحب تے میں کٹھے۔ تاں پروگرام جلے شروع تھیوݨ والا ہے، اس سٹیج دے لوگ ہیں نا، تھوڑا جیہاں او عادی تھی ویندے ہیں سٹیج دا۔ تاں شاہد صاحب کوں آکھے، کیا آکھݨا پوسی؟ میں آکھے، گفتگو ہے، ڳالھیں بٹاں ہن، تے ولا شعر سݨواوݨا، تساں شعر سݨویسو۔ آہدے، میں کیا شعر سݨواواں؟ میں آکھیا، یار، جیڑھے آندے ہن، اوہے سݨواویں۔ اڄ میکوں اوہا فیلنگ آئی ٻیٹھے نا۔ آکھے، میکوں کیا پتہ اڳوں مجمع دا کیسا موڈ ہے، کیا سݨنا چاہندے، میں کیا سݨاں؟ میں آکھیا، مجمع اے کیتا۔ ہر کوئی اپݨے گھر ٻیٹھے، ٹھیک ہے، جے چنڳا لڳدا پیا ہوسی، ٹھیک ہے نا، تے چینل تبدیل کر ݙیسن۔ بہرحال، تو تساں دوستیں دی محبت ہے کہ جنہیں مسلسل ہر کلام جیڑھا ہے۔ لیکن او میری کیفیت ایں ٹائم او ہے کہ I don't know کہ کیا او پسند کریندن، کیا نہیں جو کریندے۔ میرے سامݨے کیونکہ ہک غزل آ ڳئی ہے، میں او سݨوا چھوڑی ہے۔ تے ایندے علاوہ اگر کوئی دوست اگر تہاکوں کوئی میسج کتھائیں کوئی فرمائش کریندے تاں میکوں ضرور ݙسائے کرو، ایک رائے میں دوست کوئی بھی، کہیں دوست دی فرمائش ہوئے، او ݙسن تاکہ اساں اوندے مطابق۔ ہاں، میں کجھ جے توݨی کجھ ٻئے شعر یاد کر کریں تے، ہاں، میں ݙیہدا ٻیٹھاں کہ دل دی جگیر کوں ملݨے میں ہیر کوں، رخ توں نقاب چا خیر ݙے فقیر کوں، رخ توں نقاب چا خیر ݙے فقیر کوں، کوڑی مچی سجدے کھلے تیݙے پیر کوں، کوڑی مچی سجدے کھلے تیݙے پیر کوں، بوچھݨاں رنگیندا ہیں رنگ ݙے سریر کوں، وݙے لا مریسیں ناں لوری ݙیواں ویر کوں، وݙے لا مریسیں ناں لوری ݙیواں ویر کوں، میݙا ناں ہے اصغر، ݙس چھوڑیں تیر کوں۔ میݙا ناں ہے اصغر، ݙس چھوڑیں تیر کوں، دل دی جگیر کوں، ملݨے میں ہیر کوں۔ تھوڑا جیہاں اے ݙسا چھوڑاں جو بھئی، جتھاں دوست محبت کرن، اتھاں محبت دا کجھ نہ کجھ ظاہر ہے۔ ہر چیز دنیا وچ، اے ہک حقیقت ہے کہ دنیا وچ کوئی وی چیز مفت نہیں ملدی۔ ایون ساہ جیڑھا ہے نا، ساہ وی، تساں زندگی دا ہک ہک لمحہ ݙے کرائیں اوندے عوض ساہ گھندے ٻیٹھے ہوندے۔ اچھا، محبت سنبھالݨ اور اوندا آدر کرݨ اور اوندا احترام کرݨ انتہائی مشکل ہوندے۔ دوستیں دی محبت ہے، تہاݙی محبت ہے۔ یقین کرے ایں ٹائم میں کمرے اچ کیونکہ ٻیٹھاں، پسینے کولوں شرابور ہاں۔ اچھا، گرمی ہے، ولا لائٹ دے اتے بعض اوقات پتنگے وی آ ویندن، او وی تنگ کریندن، لیکن برداشت کرݨا پوندے۔ جتھاں محبت دا ایہو ہووے، جتھاں رشتہ ہووے، جتھاں کوئی وی چیز ہووے، کوئی وی چیز کائنات اچ تہاکوں بغیر معاوضے دے نہیں ملدی، اے حقیقت ہے۔ محبت ملدی ہے تاں اوندا معاوضہ شاعر شعر دی صورت اچ ادا کریندے، یا اپݨے اخلاق نال، اپݨے پیار نال، اپݨے ایندے نال او ادا کریندے۔ جیویں میں مثال ݙتی ہے کہ ساہ دی، ساہ وی زندگی دا ہک ہک لمحہ ݙے کر اوندے عوض گھن لے ٻیٹھے ہوندے کہ اتنے لمحے، اتنا گھڑیاں تہاݙی زندگی دیاں کم تھیندیاں پیاں ہوندیاں، غیر محسوس انداز۔ شبلی شبخیز غوری صاحب، شبلی شبخیز، اساں انہاں کوں آکھے نا، غوری صاحب آہدے پن، ساݙا شبلی بھائی آہدا پئے کہ او کوئی اتنا وی سوہݨا ہوندے، اے کلام میرے خیال وچ پسند ہے۔ اور شعر اے وی مہربانی ہے، میرے محترم بھرا ہن، ساݙے ماݨ ہن، اتنا وی کوئی سوہݨا ہوندے۔ تے نصر اللہ مستوئی صاحب آہدن، کاں والی نظم سݨاؤ۔ نصر اللہ مستوئی صاحب آہدن۔ اسلم گرمانی صاحب، او آہدن، تیکوں سارے چنڳے لڳدن، ساکوں توں چنڳا لڳدیں۔ اے ترے تاں آ ڳئے میرے خیال جیڑھیاں اساں۔ مہربانی، مہربانی۔ چلو سݨا ݙیو تاکہ جیڑھے، اور تساں اتنی پسینہ اور اے ساری جیڑھی تساں مطلب ایندے وچ تکلیف کنوں گزردے پیو، لیکن اے محب تے محبوب دا درمیان تاں پتہ ہے۔ میں او ہک چیز، میں مثال مرشد ایں خاطر ݙتی ہے کہ کائنات وچ میں اصل آکھݨا اوہا ڳالھ چاہنا۔ کائنات وچ کوئی وی چیز تہاکوں بغیر معاوضے تے نہیں ملدی۔ تے دوست میرے نال محبت اگر کریندن تاں میں اگر انہیں معاوضے میں کوئی پسینہ یا اپݨے اے ݙیوݨا پوندے تاں اے کوئی گھاٹے دا سودا کائنی۔ سارے، میں انہیں ممنون ہاں۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ میں شبلی سئیں ہوݨیں دا تے حکم پورا کرینا کہ عشق دا جرم وی بے شک ہوسی، حسن وی ٻہوں من موہݨا ہوندے۔ شیشہ ݙیکھ کے آپ ݙسا ہاں، اے جتلا کوئی سوہݨا ہوندے۔ اور ݙو شعر ٻئے ہن کہ بندہ ہووے پیار نہ کرے، ڳالھ کتھائیں کہ رلدی کائنی۔ توں وی کجھ ݙینہہ سوچ کے ݙسیں، میکوں وی کوئی جلدی کائنی۔ تے انہیں نظم دا حکم کیتے، اوندا ٹائٹل ہے کاں کافر۔ لوکی پچھدن، کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ لوکی پچھدن، کاں کوں کافر کیوں آہدے ہن؟ ہک معصوم پرندہ جیڑھا مہمانیں دیاں خبراں ݙیندے، کہیں وسوں دیاں شانداں ݙیندے، کافر کیوں ہے؟ میں اے آہداں، کافر کہیں مذہب دا ناں نی، نہ اے رنگ یا ذات دا ناں ہے، نہ کہیں دی اوقات دا ناں ہے۔ کافر ہک کردار کوں آہدن، کیتے ہوئے نروار کوں آہدن۔ میں اے آہداں، بھانویں اݙدا پکھی ہووے، کہیں وستی دا گودا ہووے، کہیں درگاہ دا وارث ہووے، بھانویں ملک دا حاکم ہووے، جیکر کہیں مجبور دے ہتھوں، کہیں مجبور دے ٻالیں ہتھوں رزق کھسیندے، کافر ہوندے۔ اے نظم ہے۔ ہک ٻی نظم ہے چھوٹی جہیں، اڄ کل ممکن ہے دوست سݨی ہووے، کجھ حد تک سوشل میڈیا دے اتے وائرل تھی رہ ڳئی۔ رب دا گھر اوندا ٹائٹل ہے کہ میں کنے پیسے کائنی مسجد چندہ ݙیواں، میں کن اتنا پھر وی کائنی رب دا گھر بݨواواں۔ دل آہدے جبریل کوں ڳولاں، ہک پیغام پچاواں۔ جیکر مالک ہاڑ دی گرمی، پوہ دی سردی سہہ سڳدا ہیں، جے تئیں تیݙا گھر نی بݨدا، میݙے گھر وچ رہ سڳدا ہیں۔ ٻہوں مرشد شعر ہوندن پئے، شعر دوستاں کوں سݨویندے وی ہن۔ سارے چنڳے لڳدے ہن، اسلم گرمانی سئیں۔ او میں شعر سݨوا ڳیا، انہیں ہوندے ریفرنس which او ڳالھ کیتی ہے، لاریاں دے وچ میں وی ہوساں، زاریاں دے وچ میں وی ہوساں۔ تیکوں سارے چنڳے لڳدن، ساریاں دے وچ میں وی۔ اسلم گرمانی صاحب سئیں کمال آدمی ہن، ادب دی انہیں جتنا خدمت کیتی ہے بھرپور انداز، پریکٹیکلی شاید ہی کوئی بندہ ہووے جئیں جتنا خدمت کیتی ہووے، حالی وی کریندے۔ ساݙے اپݨا سوجھل دھرتی واس۔ جی ہاں۔ سوجھل دھرتی واس نال تہاݙیاں محبتاں ہن، ہمیشہ تساں محبت کریندو اور منیندو، بلکہ سوجھل دھرتی واس دا تاں میں شروع کولوں اے آکھیا کہ میں سوجھل دھرتی واس دے دوست میکوں تنظیم دا ہی بازمدہ اپݨا حصہ سمجھن، ممبر سمجھن، رکن سمجھن۔ جو او حصہ تاں نہیں، بلکہ تہاکوں ہوندا رہنما سمجھدن، میرا خیال ہے۔ عمران اشعر صاحب اوندے جنرل سیکرٹری ہن۔ عمران اشعر صاحب اوندے جیڑھے جنرل سیکرٹری ہن ساݙے ہیں دفعہ، او آہدن امجد فاروق صاحب کمال، ضلع دی پہچان، وسیب رنگ تے روح رواں امجد فاروق صاحب، کامیابیاں ماݨو، ایویں علاقے دی ثقافت، ادب تے مسائل دے حل اچ جناب دی کاوشیں کوں سرخ سلام۔ اصغر گرمانی سرائیکی شعراء دا ہیرا ہے، اللہ حیاتی دراز کرس۔ خواجہ محسن رسول، ساݙے جاوید آصف صاحب، فاضل پور توں جاوید آصف صاحب، ماشاءاللہ، وہ آپ بڑے بہت پیارے شاعر ہیں، بہت پیارے۔ اور انشاءاللہ جاوید آصف صاحب کوں اساں گھن آسوں، خلیل فاروقی صاحب آہدن خوبصورت کلام، فرانس توں۔ مدثر خان لشاری صاحب ساݙے سابق پریس کلب دے صدر رہ ڳئے، ڈی جی خان پریس کلب دے صدر، اور ماشاءاللہ بہت اچھے صحافی ہن، ساݙے بھرا ہن، ماشاءاللہ او آہدن۔ اور شاہنواز ڈاہ آہدن، السلام علیکم امجد فاروق صاحب، اصغر خان صاحب، محمد جاوید آصف آہدن، ساݙے جیڑھے شاعر ہن، واہ واہ، لاجواب سئیں۔ اور ماجد سرور آہدن، نائس۔ ایم علی فاخر، سئیں اصغر صاحب سلام جند۔ اور شبلی بھائی آہدن، اتنا وی کجھ سوہݨا ہوندے، تساں فرمائش انہاں دی کر چھوڑی ہے، کاں والی نظم وی سݨائی ہے، نصر اللہ مستوئی صاحب دی فرمائش ہے۔ سید عکاشہ بخاری صاحب وی تہاکوں سلام ݙیندے پئن۔ نعیم اسامہ صاحب آہدن، نائس۔ اسلم گرمانی صاحب آہدن، تیکوں سارے چنڳے لڳدن۔ اور اوندے بعد او فرمائش پوری تھی ہے۔ ڈاہ سرکار، بہت شکریہ، کرونا دی وجہ توں کوئی کٹھ نہ تھیندا پیا ہا مدت توں، اڄ بارش وی موسم بدل ݙتے، تساں وی بکھی روح دی بکھ مٹا ݙتی، وسدے رہو، شاد رہو۔ شفیق اختر ہور صاحب تہاکوں ݙیکھدے پئن، ساݙے ماشاءاللہ او زبردست صحافی ہن، بڑے ساݙے پراݨے سینئر اور کم کرݨ والے لائق مثال ہن، بلکہ او ہک۔ جمیل اسامہ صاحب، او آہدن جی، خلیل فاروقی صاحب، ولا نعیم گیلانی صاحب اور ملک حیدر، جناب طفیل ملک، میاں غلام حسین، جناب نعمان اعجاز صاحب، وسدے رہو آکھدن، محمد علی فاخر، ولا آکھدن فیض اللہ، جناب آصف کھتران صاحب، آصف کھتران صاحب سابق اسٹیشن ڈائریکٹر ریڈیو پاکستان ملتان تے ہݨ اسلام آباد وچ سینٹرل پروڈکشن یونٹ دے جیڑھے ہن اپݨا اتھاں انچارج ہن۔ آصف کھتران صاحب آہدن، میرے وسیب دے ہیرے۔ تے سئیں مہربانی۔ کلام جاری کرو ہا سئیں، اپݨے الفاظ میں درمیان وچ حائل تھیندا، لیکن او وی انہیں واسطے تھیندا۔ تہاکوں وی سݨݨ چاہندوں، انہیں کوں وی، میں تے درمیان وچ جیڑھا ہے نا سئیں پچھے مشکل وچ آ ویندا، کیڑھا کم پہلے کروں۔ اللہ تعالیٰ خوش رکھے سئیں، سلامت رہو اور کنٹینیو کرو سئیں، بسم اللہ کرو۔ سائیکل دا کیا قصہ؟ سائیکل دا جیڑھا اقتباس کیتا ہوئے تساں، ہک اپݨی جیڑھی سائیکل سنبھالی ہئی، تے ولا او سائیکل میں تاں آکھے تساں ساکوں ݙیو، اساں اوکوں کتھیں سنبھالوں، تساں او ویچ چھوڑی ہے۔ او ڈھیر سارے دوستیں اوندے وچ ایہو کیتا میکوں، یعنی کجھ کریٹیسائز وی کیتا، کجھ کیویں وی کیتا۔ بہرحال او ہک چیز پئی ہئی، ڳلدی پئی ہئی، تاں او خیال ہے کہ میں اے ڳالھ کرݨ کوں مناسب کائنا ہا کہ میں انہیں 800 روپے دا کیا کیتے۔ تے لیکن او ایہو ہے کہ الحمدللہ اے مسئلہ کائنا ہا کہ بکھ دی وجہ کولوں یا کجھ ݙکھ دی وجہ کولوں کیتا ہووے۔ ہک چیز پئی ہئی تھی، بس ٹھیک ہے۔ ممتاز خان کلیانی صاحب آکھے کہ ساݙے BZU دے سرائیکی ایریا سٹڈی سینٹر دا جیڑھا او ایہو ہے میوزیم ہے، اوندے کیتے ݙیواں۔ خیر، اے تاں بعد دیاں ڳالھیں ہن، کجھ چیزاں ایسیاں وی پئین، میریاں بچپن دیاں چیزاں ہن۔ اگر اولاد انہیں کوں مناسب سمجھسی تاں کہ میں اگر اپݨی شاعری دی کتاب دا ناں سیپ رکھے تاں اوندی وجہ کیا ہے؟ تاں سیپ دا میری زندگی اچ، میری شاعری دے وچ کیا کردار رہ ڳئے ذاتی طور تے، اے وی میں اوں کتاب اچ ذکر کریندا پیاں جیڑھی ہݨ میں لکھدا ٻیٹھاں نثر اچ۔ انشاءاللہ او ضرور جلدی، کیونکہ چھٹیاں ہن، چھٹیاں دے وچ، چھٹیاں تاں نہیں، خیر ایکوں چھٹیاں نہیں آکھݨا چاہیدا۔ تے جیڑھے حالات چلدے پئن، او سوشل ایکٹیویٹیز کائنی، باقی تاں روٹین دے کم جاری ہن الحمدللہ۔ تاں انہیں وچ تھوڑا جیہاں فائدہ چا کے تے کجھ نہ کجھ چار اکھر لکھ ٻاہناں۔ مختلف پنگے پاتے ہوئے ہن، مطلب اے یوٹیوب چینل ہے، فیس بک ہے، سوشل میڈیا تے ہک ویب سائٹ بݨا گھدی ہم، jhanjro.com دے ناں نال، کہ اوندے تے میرا ارادہ ہے کہ سرائیکی شاعری یا نثر دیاں جتنیاں کتاباں میکوں ملسن، میں PDF حالت وچ اتھاں لیساں۔ اوندے تے کم وی کریندا پیاں، لیکن اے سارے رودھے، رولے ٹائم منگدن، ٹائم بعض اوقات نمھی ݙے سڳدا۔ اچھا، سوشل ایکٹیویٹیز او تاں کائنی رہیاں، لیکن ایں حوالے نال تے ہن جیڑھے ذاتی دوست ہن، رشتہ دار ہن، انہیں ٹائم ݙیوݨا پوندے، ملݨا پوندے، اپݨا دل وی آہدے ظاہر ٻاہروں نکلݨا پوندے۔ بہرحال، میں کجھ شعر سݨوینداں، میرا خیال ہے تہاݙے پروگرام the time we او تھی ڳیا ہوسی، اوور تھی ڳیا ہوسی۔ نہیں، نہیں، تساں سݨاؤ، جیڑھی ساݙی وسیب دی چاہت ہے، اڄ جتنے خوش ہوسن، کرونا دی وجہ کوں تہاکوں پتہ ہے، ملدے وی نہیں پئے لوگ، ہک ٻئے تک پہنچ نہیں سڳدے۔ تے اڄ بڑی بلیسنگ ہے تہاݙے نال۔ جی سائیں، بسم اللہ۔ مہربانی۔ کہ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ میں تماشا ہاں، میݙا پیار تماشا نہ بݨا۔ پیار کوں پیار سمجھ یار، تماشا نہ بݨا۔ اݨ چتی چاٹ دا ݙر پیتی ویندے ساہ میݙے۔ مار سڳدیں توں میکوں مار، تماشا نہ بݨا۔ اور میں جیکر جرم کیتے بھوئیں تے اتھائیں محشر کر۔ جھیڑا اروار دا ہے پار، تماشا نہ بݨا۔ شاعری کن دا کرشمہ نی، اے کوئی ٻی شے ہے۔ نئیں جے کر سڳدا تاں بیکار، تماشا نہ بݨا۔ توں ہیں لیلیٰ، توں اوندا عشق کتھائیں سانبھ کے رکھ۔ او ہے مجنوں، توں اوندی کار، تماشا نہ بݨا۔ اور جے ہے کربل تاں میں حاضر، میݙا اصغر حاضر۔ جے ہے دربار تاں دربار، تماشا نہ بݨا۔ ٻہوں مہربانی سائیں، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ میں تاں سٹیج تے وی زور دا نئیں لوا سڳدا اور اتنی دیر تاں میں تہاݙے چاہوݨ والے جیڑھے ہن نا سائیں، تہاݙے چاہوݨ والے تہاکوں ݙیکھدے پئے ہن۔ عثمان کریم بھٹہ صاحب، کیونکہ میں ٻہوں سارے کمنٹس چھوڑ کے تے اتھے ہی پڄ ڳیا فوراً۔ میں کہیا ول ایں نہ آکھو کہ عثمان کریم سائیں نہ رہ ونڄن۔ او آہدن جیوو شالا جیوو۔ او آہدن ݙوہائی ساݙا ماݨ ہو، ݙوہائی ساݙا ماݨ ہو۔ تے اوندے بعد جناب طلحہ احسن ݙیہدا پئے، مقبول گیلانی صاحب، ممتاز ماہر تعلیم، معروف شاعر، ادیب، دانشور اور سینئر براڈ کاسٹر پروفیسر ڈاکٹر حسین گیلانی صاحب تہاکوں ݙیکھدے پئن اور او آہدن زبردست، زبردست ارمانی صاحب، او آہدن زبردست۔ سلامت رکھے۔ اور جناب فاروق احمد سندھو صاحب، سابق پریس کلب صدر ہن ساݙے رحیم یار خان دے، او تہاکوں ݙیکھدے پئن، ایکسپریس نیوز دے نال انہاں دا تعلق ہے۔ میزبان اور مہمان کو رحیم یار خان سے فاروق سندھو کا سلام، عمدہ پروگرام۔ اور جناب پھول خان گوپانگ تہاکوں ݙیکھدے پئن۔ اور جناب اڳوں عثمان کریم خان تہاکوں ماشاءاللہ ݙیہدے پئن۔ اور آصف کھتران صاحب آہدن سئیں جیوو محبتاں، جیوو محبتاں۔ فیض مستوئی صاحب آہدن لیجنڈز۔ اور ایم علی فاخر صاحب آہدن ٻہوں خوب، جن جیوو شالا۔ اور کوثر ثمرین صاحبہ دیاں محبتاں، کوثر ثمرین صاحبہ دیاں وی تہاݙے واسطے ٻہوں ساریاں محبتاں ہن۔ ماشاءاللہ آپ وی تہاکوں پتہ ہے کہ سارے مہربانی، شاندار، شاندار شاعر، شاعرہ وی شاندار ہن، ادیب اور، ہاں، بالکل صحیح۔ اپݨے محبت کرݨ والے کوں کلام عطا کرو۔ ہاں، دوست، خاص طور تے فاضل پور نے جتنا محبتاں ݙتیاں، عثمان دیوانے ہن۔ ہووے، شاہ نواز مشوری ہووے، اچھا، تساں ٻیٹھے ہوئے، ولا نصر اساں وی اوندے شامل ہوں، پتہ پہلے نہیں۔ بالکل، تساں مہربان، میں پہلے گزارش کرݨا پیا ہم کہ تہاݙے نال پہلی ملاقات اچ ہی اپنائیت دا احساس تھئے۔ انسان دے اندروں ریزز نکل ڄاندن سئیں، اور ہر چیز سائنس وی ہک تسلیم کریندی ہے کہ او شعاعاں خارج کریندی ہے، مرئی، غیر مرئی قسم دیاں، مقناطیسی قسم دیاں۔ اڳلی شخصیت، اڳلا جیڑھا بندہ ہے، اوندے نال اگر او میچ کر ڳئے نا، مقناطیسی ہوندے، تو تہاکوں چنڳا چنڳا لڳݨ پئے ویندے، بھاویں تہاݙا سونہاں کائنی ہوندا۔ اگر او میچ نہیں کریندے، ہک ٻئے کوں اپوز کریندے مقناطیسی، تو نہ تہاݙا سونہاں ہے، نہ رونہاں ہے، نہ تہاکوں کجھ آکھے، تہاݙا دل آہدے اٹھی کے کوئی چاٹ مار ݙیوے۔ کوئی وجہ ہی کائنی ہوندی، یا مندا کٹ ہوندے۔ صرف کیا ہے، او شعاعاں the game ہوندی ہے کہ تہاݙیاں او ریزز انہیں کوں نہیں او کریندیاں پیاں ہوندیاں۔ بعض لوگ ایہاں شعاعاں، ریزز، میں سمجھدا کہ فاضل پور دے دوستاں کوں اللہ پاک نے خصوصی اپݨی رحمت دی، کوئی محبت دی مٹی نال بݨایا ہوئے۔ پورے راجن پور، فاضل پور دے دوستاں کوں کہ انہیں چ جیڑھیاں ریزز بار بار، بار بار بندے کوں۔ کوثر ثمرین صاحبہ دی کوئی تقریباً چھیویں دفعہ فرمائش آندی پئی، مرشد سݨاؤ۔ تے میرا خیال ہے کہ انہیں مرشد، او میرا خیال ہے بی بی ہوݨی کوں تھوڑا جیہا او ڈاؤٹ تھیا ٻیٹھے، مرشد افکار علوی دی، افکار علوی صاحب، تساں کنے افکار علوی دی نظم ہے، او میکوں اعزاز اے حاصل تھیا کہ جیڑھی ویڈیو وائرل تھئی ہے، او میں بݨائی ہے، تاں اتھاں نام میݙا وی لکھیا کھڑے ظاہر ہے، تے ایں حوالے نال شاید جو ہوسی۔ او نظم افکار علوی دی ہے، میݙی نہیں۔ افکار علوی۔ کہیں ویلے میں اوکوں افکار کوں آکھساں، او تہاݙے پروگرام وچ یقیناً تہاݙے دوست افکار نے آوݨے انشاءاللہ، انشاءاللہ۔ اور تہاکوں ساݙے جیڑھے نا سئیں، ماشاءاللہ بڑے پیارے صحافی ہن، بڑے سوہݨے صحافی ہن۔ اختر ملک صاحب ݙیکھدے پئے ایں وقت۔ اور جناب او باقی رضی الدین رضی صاحب، رضی الدین رضی صاحب تہاکوں ݙیکھدے پئے ہن، انہاں دی پریس کلب دے وچ بڑا مہربانی، مہربانی سئیں۔ ٻہوں وݙا ناں ساݙے پورے ملتان دا، ساݙے سرائیکی وسیب دا ٻہوں وݙا ناں ہے، ساݙے ملتان دا ٻہوں وݙا ناں ہے۔ مہربانی اور میں ناں ݙیکھ کے میرے کوں اتنی خوشی تھیندی پئی ہے کہ ایں ویلے میں انہیں کوں جتنی محبت، جتنا، اور شاکر حسین شاکر صاحب تھی ڳئے، رضی الدین رضی صاحب تھی ڳئے، ساݙے جیڑھے بالکل، بالکل۔ میرے کیتے اعزاز ہے کہ میں انہیں دے سونہے بندیاں the list which ہاں کہ میکوں او ڄاݨدن، سنڄاݨدن۔ رضی الدین رضی صاحب کمال شخصیت، اللہ تعالیٰ انہاں دی حیاتی، اللہ تعالیٰ سلامت رکھے، اللہ تعالیٰ ہمیشہ مہربان رہے۔ بہت کم ہے انہاں دا سر، بہت کم ہے، بہت۔ بالکل، ٻہوں وݙا ناں ہے انہاں دا، اللہ پاک انہیں کوں دیر کا سلامت رکھے۔ ٻہوں محبت کرݨ والے مہربان دوست ہن سئیں۔ اچھا مرشد، میں ایویں چھیکڑ تے اگر اجازت ݙیو، ہک چھوٹی جہی نظم سݨوا کریں، اوندے بعد ولا اجازت گھننے جو میرا ہݨ اللہ اللہ کریں نا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، کوئی نہیں سر، تہاݙی اے وی مہربانی ہے، تساں کمال شخص ہو، کمال شخص۔ توں پہلی وار ملدا پئیں۔ واہ۔ تہوں حیران ہیں، ہوسیں، میں ایویں ہاں۔ توں پہلی وار ملدا پئیں، تہوں حیران ہیں، ہوسیں، میں ایویں ہاں۔ تصور وچ تیکوں میݙا سراپا ای نہ لڳدا ہا۔ میݙیاں ڳالھیں، میݙیاں غزلاں جیڑھیاں تیں تئیں کتھاؤ پہنچن، او ایں بے ربط کائنا ہن جیویں میں ہاں۔ تہوں حیران ہیں، ہوسیں، میں ایویں ہاں۔ تیݙی تاں خیر، میں خود وی جݙاں اپݨا بدن سارا کتھائیں شیشے دے وچ ݙیہداں تاں خود حیران تھی کھڑداں۔ تے میݙا عکس شیشے توں میݙی حیرت کوں ݙیہدے تاں ایہو آہدے، توں پہلی وار ملدا پئیں، تہوں حیران ہیں، ہوسیں نہیں۔ مہربانی سئیں دوستو، جیوو ہووو۔ بہت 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 مہربانی۔ تہاݙی بہت مہربانی، اللہ پاک سلامت رکھے۔ اساں تاں تہاݙے ہوں ہی ہوں دیوانے، جتنے لوگ ہیں، میں اور جیڑھے دوست آئے، میں آہدا انہاں دا ضرور میں تہاکوں ݙساں، انہاں دے جذبات دا اظہار۔ رضی الدین رضی صاحب آہدے شکریہ، اور انہاں دے الفاظ ساݙے واسطے انتہائی جیڑھا ہے نا، بہت بیش ساݙے واسطے۔ جاوید آصف سئیں آہدن، واہ واہ سئیں، چس آندی پئی ہے۔ اور جناب فاروق سیال صاحب ݙیکھدے پن، جاوید آصف صاحب تہاݙی عظمت کوں سلام سئیں۔ اور جاوید اقبال صاحب، گڈ جاب۔ اختر ملک سئیں، ساݙے دوست، ساݙے بڑے سینئر صحافی، او فرمیندے پن کہ سرائیکی وسیب کے شعراء قابل ضرور ہیں، مگر وہ مقام کیوں نہ مل سکا۔ ول اے تاں ہک لمبی بحث ہے، اڳلی نشست وچ اساں ہیندے تے، کیونکہ اڄ اساں تاں تہاݙی شخصیت تے وی حالی ڳالھ نہیں کر سڳے، تے ٹائم ظاہر ہے جا آوے۔ تے عابد بخاری صاحب بھکر توں ݙیکھدے پن تے او آہدن ماشاء اللہ۔ اور رضی الدین رضی صاحب فرمیندے پن کہ بہت عمدہ کلام جناب دا۔ اور ایں ویلے ساݙے دوست ݙیکھدے پن، انہاں کوں یقیناً او آہدے پن کہ ساکوں ہݨ چس آندی پئی ہے، لیکن ڳالھ اے کہ ایݙوں اساں وی مجبور ہوں، تہاݙے جیڑھی پوزیشن ہے، او ساکوں اوندے اتے وی ترس آندا پئے کہ تساں ساݙی محبت وچ پسینہ پسینہ تھئے پیو۔ غلام حسین شاہین صاحب تہاکوں سلام ݙیندے پن، فہیم عباس خان آہدن کمال ہے سئیں، خوب شاعر ہے، مولا سلامت رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں ہمیشہ سلامت رکھے، اللہ پاک ہمیشہ مہربان رہوے۔ اور گرمانی سئیں، تساں، تہاݙی محبت، تہاکوں چاہندے، تساں جیڑھا کلام پڑھدو، اوندے ہک جادوئی اثر ہے۔ تساں یقین کرو کہ اساں تاں کݙی نہیں دعویٰ کریندا کہ کوئی ادب اساں سمجھدوں، لیکن جیں ویلے تساں ڳالھ کریندو، ساکوں سمجھ آوݨ پئے ویندی ہے آپے، اور حیران تھیندوں کہ ہک سائیڈ اور مطلب ہے، او علیحدہ تے کتنا شاعری۔ بہرکیف، بڑی خوشی تھئی ہے تہاکوں، اساں تہاݙے کولوں ٹائم گھدے، تساں اتنے مشکل وچ، بجلی پرابلم، لائٹ، جو وی، بارش، طوفان، اللہ تہاکوں تا دیر سلامت رکھے، ڈھیر خوشیاں ݙیوے، اور تہاݙا ناں ایویں ہی مطلب ہے اڳوں تے ونڄے، دوست خوش تھیون اور سارے ہی خوش تھیون تہاݙے۔ بہت مہربانی۔ انشاءاللہ کل ہک نویں شخصیت دے نال انشاءاللہ اساں ہی وسیب رنگ وچ ول حاضر تھیسوں۔ وقت تک اجازت، بہت مہربانی، اللہ حافظ۔